اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما جوڑ و وش بے، اللہ پاک شما صحت و عافیت بدنت۔ بچہ خاص طور پر میں ایک اہم موضوع اختیار کتا، آ موضوع جو ہستیں جنینانی فرائض اور لوگ واجہ حقوق حوالے چھے۔ اور انشاءاللہ تعالی ما کوشش کنی شان شما دیما شریں وڑا بیان و شرح بکنی۔ اے گپا ما یاد بکناں کہ مئے شریعت، مئے اسلام توکا ہر انسان اے گپے سا توجہ بدنت کہ منی فرائض اور منی ذمہ داری چیاں، نہ کہ وتی حقوق سا زور بداں، نہ کہ وتی حقوق سا طلب کنگ سا زور بداں۔ اور مچی وتی دنیا، وتی معاشرہ ما بچاراں، ہر انسان، ہر شخص جو ہستیں وتی حقوق لوٹگائیں، وتی حقوق طلب کنگائیں، اور آئی واسطہ دنیا بارے کوشش اور جد و جہد جاری ہیں۔ آئی واسطہ ہڑتال کنگائیں، مظاہرہ کنگائیں، تحریک چلائنگائیں وتی حق واسطہ، وتی حقوقانی واسطہ، اور باقاعدہ انجمن قائم کتا وتی حقوقانی واسطہ۔ لیکن ما بچاراں، مئے فرضانی واسطہ، مئے ذمہ داریانی واسطہ کوئی انجمن موجود ہیں؟ کوئی انجمن یکیا قائم کتا؟ ہر انسان اے گپ سرا فکر بکاں، غور و فکر بکاں کہ منی ذمہ داری چیاں، منی فرض چیاں، اور آئینا ما پورا کتگا یا اناں۔ مزدور اشی لے کر سرمایہ دار، سیاستدان اشی لے کر مرد و جن، ہر انسان تو بچارے وتی حقوق لوٹگائیں، وتی ذمہ داری اش بیاد کتگاں۔ اللہ و اللہ رسول تعلیم خلاصہ ہمیش انت کہ ما وتی فرضاں، وتی ذمہ داری پورا بکناں۔ اور اگر ہر انسان جو وتی فرضاں پورا کنگا لگت، جنین اگر وتی فرضاں پورا کنگا لگت، مردے حقوق پورا بیاں۔ اگر مرد جو ہستے وتی فرضاں، وتی ذمہ داری پورا کنگا لگت، تو جنے پورا بیاں۔ ہمیں شریعت حاصل مطابق۔ اور اگر ما جو ہستے وتی ذمہ داری پورا کنگا لگتا، تو دوستانی حقوق پورا بیاں۔ ہنچو کہ یک جنینی ہستیں، وتی ذمہ داریاں، وتی فرائضاں پورا کنتی، ہائی مردے حقوق پورا بینتی۔ اور یک مردے جو ہستی وتی ذمہ داری، وتی فرائضاں پورا کنتی، ہائی جنین ہستیں حقوق پورا بینتی۔ مئے شریعت اصل مطالبہ ہمش انت کہ ما وتی ذمہ داریاں پورا بکناں، مارا وتی ذمہ داری فکر بہ بیتی، احساس بہ بیتی مئے دل توکا۔ اور نیکسٹ جو ہستی، مئے زندگی استوار کنگ ءِ طریقہ، زندگی خوبصورت بنائینگ ءِ طریقہ۔ اللہ سبحانہ تعالی مرد و جنین شریں تعلقات واسطہ دونانی فرض سوج داتگاں، دونانی حقوق سوج داتگاں، ذمہ داری آئینا سوج داتگاں۔ نو مارا وتی ذمہ داریانی، فرائضانی احساس بہ بیتی، مارا وتی ذمہ داریانی فکر بہ بیتی۔ اور ہمے جذبہ کہ ما وتی ہستیں حقوق لوٹگ واسطہ پیدا کناں، ہمے جذبہ اگر ما وتی ذمہ داری، فرائض آنی واسطہ پیدا بکناں، مئے زندگی خوبصورتی طریقہ ءَ روتی، مئے زندگی گاڑی خوبصورتی طریقہ ءَ چلیتی۔ اور اگر ما اے عملہ بکناں، مئے دنیا اور مئے آخرت دوئیں درست بنتے انشاءاللہ تعالی۔ نیکسٹ جو مئے پوائنٹ ہستے، مرد جنین سرا حاکم ہے، مرد جنین مستریں۔ اسلام نظر ما بچاراں، مرد و جنین انسانی حیثیت شے دوئیں برابراں، نہ یک شے کمتریں، نہ یک شے آخر مخلوقیں۔ انچو کہ دیگر قومانی توکا ما بچاراں، دوئینانا الگ الگ نظر شی چارگ بیتیں۔ لیکن ہمودا کہ فرض اور واجباتانی تعلق کہتیں، گپ کہتیں، دونانی دائرہ الگ الگ آں۔ اسلام ءَ مردا جو ہستیں، جنین ءَ نگران اور محافظ قرار داتا۔ ہمے وجہ کہ آ وتی مال دولت ءَ خرچ کن، آرا سور کن کاری، آئی واسطہ لوگ جاگہ فراہم کنتی، آئی واسطہ دنیا تکلیفاں برداشت کن وتی شریک حیات واسطہ۔ ہمے وجہ اللہ سبحانہ تعالی لوگ ءِ اور خاندان ءِ دونانی مستری اختیارات داتا۔ اور اللہ سبحانہ تعالی ارشاد فرمائنی، الرجال قوامون علی النساء، مرد جنین مستریں، جنین نگہبانیں، منتظمیں۔ ایک جو مئے پوائنٹ ہستے، زندگی سفر امیر کائیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانے، بلکہ حکم دنتے کہ اگر دو مردم سفر کنگا باں، سفر دوران یکی امیر بہ بنائینی۔ امیر مطلب اشیں کہ مستر، اور مستر مطلب اگر ہما کہ مستر بیتی، آئی دستا آئی تمام انتظامات اور پالیسی باں، اور سفر جو ہستے شری طریقے گوزی اور کامیاب بیتی۔ اگر کہ دوئیں امیر باں، دوئیں مستر باں، تو آئی توکا بدنظمی پہلی۔ مطلب کہ انتظامات پالیسی ہستے شری طریقے نہ گوزا اور سفر جو ہستے ناکام بیتی۔ ہمے وڑا زندگی سفر بلائیں سفرے، بلائیں مزنیں سفرے۔ اگر دو ہمسفر اش یک ہمسفر جو ہستے مزن بھی، مستر بھی بیتی، امیر بھی بیتی، تو زندگی سفر بھی کامیاب بیتی۔ اور ما انسانی عقل طور بچاراں اور انسانی خلقت، فطرت اور قوت بچاراں کہ مردے توکا ہما قوت صلاحیت ہستا، آ جنین توکا نیست۔ مرد ہما مزنیں مزنیں کار ءَ کرت کن کہ جنین کرت نہ کنت۔ تو مارا لازمی کہ مئے زندگی سفر اگر مرد بہ بیت، تو مئے زندگی سفر جو استی شریں وڑا انجام ءَ بروت، شریں وڑا کامیاب بیت۔ نیکسٹ جو مئے پوائنٹ، یک بہترین اہمیں پوائنٹ ایش انت کہ مردین حقوق اہمیت چیاں؟ حقوق اہمیت، حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانی، اگر غیر اللہ سجدہ حکم ببوتی تو ما جنینا مردے داتگا، مردے سجدہ کنگا حکم داتگا۔ حکم بداتیں، سجدہ حکم بداتیں تو ما جنینا مردے داتگا۔ ما بچارا مردے چنی بلائیں مقام مرتبہ، آئی حقوق چنچو بلائیں اہمیتے۔ مردے راضی کنگے طریقہ ہمیش انت کہ ما مردے حقوقانی خیالا بکناں۔ مردے یک اہمیں حقوق حق ایش انت کہ ما مردے جنسی تقاضایاں پورا بکناں، آئی شہواتانا پورا بکناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ اگر جنین مصروف بی، چولہا سرا بی یا دگہ کارے مصروف بی، آئی مرد آرا توار کن، تو آئی سرا فرض انت کہ آ وتی مردے کرا برو، آئی شہوتانا پورا بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، یک جنین اگر مردے اگر توار کا، آ جنین ٹال مٹول کنتے، انکار کنتے، تو فرشتہ جو ہستے صبح تک آئی سر نالت کنا۔ جنینانی ہمے، بیشتر جنینانی ہمے وجہ کہ مردے شہوت پورا نہ بنت، ہمے وڑ ٹال مٹول کنگے وجہ، اور مرد جو ہستیں غلطیں طریقہ اختیار کنا۔ ہمے وجہ اللہ سبحانہ تعالی ارشاد فرمانی کہ یک مردے دو دو، سے سے، چار چار سور کرت کنتے، کیونکہ تاکہ آ غلطی و ناجائزیں طریقہ اختیار مہ کنتے، حرام بجا حلالیں طریقہ اختیار بکن، وتی شہوتانا پورا بکن۔ تو مئے سرا فرض ایں، ہر جنین سرا فرض ایں کہ وتی مردے حقوقانی خیالا بکنتے۔ آئی سر ذمہ داری۔ اور نیکسٹ جو مئے پوائنٹ ہستے، شریعت خلاف مردے گپا مزور۔ یعنی ہر جنین سر فرض انت کہ ہر وتی مردا راضی بکن، خوش بکن، آئی گپاں بزوری، آئی حقوقانی خیالا بکن۔ لیکن یک گپے ما ذہنا بکناں کہ ہمودا کہ شریعت اسلام خلاف یا غیر اخلاقی یا غیر اسلامی انچیں کارے کہ مردا فرمات، اودا اللہ ناراضگی بجائے مردے ناراضگی بہتر ایں۔ اور نیکسٹ جو مئے پوائنٹ ہستیں، مردے اجازت بغیر کسا لوگا آئیگا میل۔ حضرت ابو ہریرہ روایت کنتے، فرمانی، جنین جو ہستے مردے اجازت بغیر نفلی روچگ بھی ایر کرت نہ کن۔ اور دومی جملہ ای فرمائنی کہ مردے اجازت بغیر کس لوگا آئیگا میل، چاہے آ تئی گوار بہ بی یا دوست مردم بہ بیتیں، اگر تئی مردا ناپسندیں، نادوستیں، تئی سرا سخت حرام ایں و سخت منع ایں، تو آئی ءَ لوگا آئیگا اجازت مہ دے۔ تو ما اے چیزا چہ پہریز بکناں، ما مردے ناشکری ءَ چہ پہریز بکناں۔ نیکسٹ جو مئے پوائنٹ ہستے، مردے مات پتئے گوما حسن سلوک ءَ چہ پیش بیا، محبت ءَ چہ پیش بیا۔ ہر جنک ءِ سرا لازمی فرض انت کہ مردے مات پتئے گوما، برات گوارانی گوما، قوم سیادانی گوما شری وڑا پیش بیتیں، حسن سلوک ءَ چہ پیش بیتیں۔ آج کل مئے معاشرہ توکا من بچاراں، بلائیں خرابی، بلائیں بیماری بلکیں پھیلیتا کہ اگر یک جنکے سور کن کیتیں، ڈائریکٹلی وتی مردا، وتی قوم راجے گوما، بلکہ آئی مات پتانی گوما جدا کنتیں، آئی توکا فساد پھیلائینی، دعوا پھیلائینی۔ تو ما اے چیزے توکا پہریز بکناں، ما بسوچاں بچاراں کہ ایشی وڑا، اے وڑ کنگا چہ نہ اللہ راضی بیتیں، نہ تئی جستیں زندگی چلیتیں، نہ تئی ازواجی زندگی زیادہ تر چلیتیں، کیونکہ ناراضگی مات پتے بلائیں چیزے۔ مات پت کہ ناراض بوتاں، اللہ سبحانہ تعالی ناراض بیتیں۔ تو ما چیزا چہ پہریز بکناں۔ مئے اسلام، مئے شریعت مارا اتفاق سکھائینی، پیار محبت سکھائینی، پیار محبت ءَ چہ ما وتی زندگی ءَ بگوازیناں، اتفاق ءَ چہ ما وتی زندگی ءَ بگوازیناں۔ نیکسٹ جو ہستے، ما مردے اجازت بغیر ڈنا در میایاں۔ اللہ سبحانہ تعالی ارشاد فرمائینی کہ جنین جو ہستے وتی لوگا قرار بکناں، وتی لوگا مننداں اور زمانہ جاہلیت وڑا ترا پیش مکناں، یعنی جنین جو ہستاں بلا ضرورت ڈنا در میایاں اور بے پردہ اور مردے اجازت بغیر بالکل ہی ڈن در میایاں، آئی واسطہ ناجائز اور حرام ایں۔ تو ما اے چیز واسطہ احتیاط بکناں اور ما اے چیز وتی شریعت مطابق، اللہ احکام مطابق وتی زندگی بگوازیناں۔ نیکسٹ جو مئے پوائنٹ ہستیں، مردے ناشکری چہ پہریز بکن۔ عام طور ما بچاراں، مئے باز گوار ہستاں، مردے ناشکری سک باز کننتیں۔ یعنی مرد جو ہستیں لوگ جاگہ فراہم بکن، وشی خوراک، وشی پوشاک فراہم کن۔ لیکن یک روچ مرد غصہ توکا ہات، یا گپے ہبرے گوشتی، آ ڈائریکٹلی ہمے جواب دنت کہ من تئی کرا راحت نہ دیستا، تئی کرا سکون نہ دیستا۔ ایشی بابت ما یک حدیثے بیان کنیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، ما اکثر دوزخ تہا جنین دیستگاں۔ صحابہ کرام جست کن، یا اللہ رسول، چی واسطہ جنین زیادہ تراں؟ اللہ رسول فرمانی، آ ناشکری کننتیں۔ صحابہ کرام پدا جست کن، یا اللہ رسول، چی کئی ناشکری کناں؟ اللہ ناشکری کناں؟ اللہ رسول فرمانی، ہنا، آ وتی مردانی ناشکری کناں، آنی احساناں بیال کناں۔ اور نوں ما بچاراں، چونیں بلائیں گناہ کارے۔ اکثر جنین جو ہستیں دوزخ ءِ تہا ہمے وجہ کہ ما ناشکری کننت۔ تو ما اے چیزا چہ پہریز بکناں۔ ما بچاراں ناشکری بلائیں گناہ چیزے۔ مئے مرد انچو محنت کا، مئے واسطہ کاری، مئے واسطہ لوگ جاگہ فراہم کا، مئے سہولتاں پورا کنا۔ اگر آئی گپے گو مارا برداشت کنگی، آئی جو ہستیں رد عمل نہ دیگی، مارا ناشکری نہ کنگی، اے چیزے سے مارا پہریز کنگی۔ تو لاسٹ مئے پوائنٹ اش انت کہ جنینانی توکا صبر اور برداشت بہ بیت۔ کیونکہ ازدواجی زندگی جو ہستیں کسانیں نازرکیں معاملاتے، دو افراد نہ بلکہ دو خاندانانی معاملاتے، چند ماہانی نہ بلکہ زندگی بھرے معاملاتے۔ اشی توکا کسان کسانیں گپ کئے، کسان کسانیں معاملات کئے، مالی تنگی کئیت، مزاج توکا فرق کئیت، کبھی کبھی مرد جو ہستیں غصہ بیت، تو جنینا لازمی آ درگزر بکن، برداشت بکن، صبر بکن، تاکہ زندگی خوشگوار اور خوبصورت بہ بیت۔ کیونکہ شیطان ہما وقت مرد و جنین سرا بی، آ میڑا دعوا کن تاکہ زندگی جو ہستیں خراب بروت۔ تو مئے سرا لازمی کہ ما وتی زندگی اسلام احکام مطابق بگوازیناں تاکہ مئے زندگی ہستیں خوبصورت اور خوشگوار بروت۔ اور دومی حدیث توکا کئیت، اللہ رسول فرمانی، ہما جنین کہ بے وجہ وتی مردے کا طلاق طلب کنت، آئی سرا جنت خوشبو حرامیں۔ تو مارا شمارا اللہ سبحانہ تعالی اسلام احکام مطابق زندگی گوازینگے توفیق عطا بکن۔ آمین یا رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔